بالنسبة لنا نحن كنساء يعني وهالشيء عم يمر علينا، يعني عم نشوف قرائب وعجائب الدنيا، خاصة عندنا صار بسوريا ظروف يعني كتير العالم بأكمله استغرب عليها، ورغم هالشيء الإدارة الذاتية والقوات العسكرية قدروا يستحكمون بهالأمور هاي، وهالطائفية اللي عم تصير وهالفتن اللي عم تشتغل بين الشعب، يعني توجيهات الشعب، وكانت يعني خاصة المرأة، دور المرأة كعسكرية أو مدنية أو أي مكان كانت، كان لها دور هام في انطلاق هالثورة هاي. ما نقول القوات العسكرية لحالهم على خط الجبهات، في المرأة كمان بالكومينات وفي بالحارات وفي هذول عم يطلعوا بالليل مناوبات، وهالفتن اللي عم تصير والتدخلات الخارجية، كل هذا السبب. نحن قبل نعرف من الدول التركية، الدولة التركية كانت تدخلاتها صادرة عن أنه طمع فينا، طمع بأراضينا، نحن ما رحنا على حدا بس هن عم يجون علينا. النظام شلون انسحب ولا كأنه عامل شيء، والجرائم جرائم يعني واحد ما يقدر يتخيلها، حتى اليهود استغرب هالجرائم اللي صارت بمكانات النظام. احنا يعني نقيض يعني هالشغلات هاي اللي عم تصير كمرأة، نحن ما نقبل على أي مرأة بالعالم كامل إنه هالشيء اللي عم يصير عليها. أكبر هدف للمشروع الإدارة الذاتية كان هو الحرية. الحرية يعني الإنسان بده يعيش على حريته، الحرية اللي حطاها القائد اللي فهمها الشعب، يعني يكون على الطريق الصح. يعني ضمن مشروع الإدارة الذاتية كان يهدف لحرية الإنسان، والإنسان يقدر ياخذ راحته بمكانه وبيته بأرضه، يعني ما كان يهدف لغايات شخصية، بس إنه الإنسان ياخذ يعني شيء بهالحياة يكون له خاصه، ما حد يقدر يتعرضه من أي مكون كان أو أي شيء كان. وأي المكونات نحن نستهدف المكون، ما قلنا عربي أو كردي أو آشوري أو شيء، جميع المكونات عايشة بهالمنطقة هاي ومتآلفة ومتحابة، ناخذ القوة منهم، وهم لما يشوفونا يقول أنتم كمان تنطونا قوة، يعني نحن مترابطين ببعض، هن لحالهم ما يقدرون، احنا لحالنا ما يصير، يعني إذا ما قلوبنا كانت على بعض ومتآلفين وإيد وحدة ما نقدر نسوي شيء. دائما لازم نكون على بعض يد وحده، ونحن ندعمهم اي كانوا واي ما كانوا، ما دامهم هم على حريتنا وعلى حقنا وعلى حقهم، نحن ندعمهم وين ما كانوا، بخطوط الجبهات ولا بالبيوت ولا باي مكان كانوا. وحدات حمايه المراه يبتشه هي مصدرنا، مصدر القوه، مصدر الامان، مصدر الراحه النفسيه. الصراحة يعني لما نشوف راحة نفسية إلنا كثير، يعني نحس لسه انه في خير، لسه انه في امان. لما نشوفهم ما دامهم متواجدين عندنا نحن ناخذ قوتنا منهم، وهم عم ياخذون قوات حماية الشعب المرأة، يعني هي عم تاخذ القوة من مصدرنا ونحن ناخذ من مصدرها كمان. وقفي وقتي هاني وقتك حساسة، ام سر اخا خو جيان دكن وافدش مني هو في نظام انسانيتي قولوا بهوفايتي في ملتينا بزانه بتشوك نزانه مزن، يعني چكتي بروي داي بس حتى امجي يعني وك باجارة التمر اميل دو فيدو زيبن ام دوجي برنادن، و يعني نا يا بيجامة بايا نا ام بي وان كارن ونا او بي مكارن، يعني حتى ام كاربن اف ملتي هانجي اميل دو فيدو زيبن ام بشقرتيا عسكري خود كن يا بكا خو يا بجا خو اصايشا خو دبي، يعني ام بجدي بقرن، يعني جبنا جديبة أم جوك قال لك منطقة هنا مدبش آخا خبردن، يعني وك أنا كريجيمي ريجيم يعني كاتشكر ملت قال لك حب، يعني أنا كحبسية مفابون أف حبسي أنا عندك ملت تيدا بكاتش جوان تشكر، يعني إجبوا في وتشكهاني أمشي نكفن في أستاق أنا أو تيدان، يعني أنا ملتي مي شهباء إيه شام إيه حلب بان دكن تبي أمشي بوان هرن أم نبن وكوان، يعني امجي هيزك او جما بكرن ام جوان بكرن ام دو جوان جينا قرن، يعني حتى ام كاربن ام دو جوان جينا، لكن انا كا انا كا في ريجيما قد في ملتي بردا كا واف ملت شبكه، يعني تشتك جوان لكن اغتصاب لجيناكر، اغتصاب لزاروكاكر، لزلاماكر، يعني هر تشت البرت عادي وإن خياب ونجي خلي خستو مشيا، يعني تشتك في ملتي رنكر. ام دخوازن في سوريان هدا ام جي جي خوا بقرن واف باجارة قجمت شوني ام بدسخن، يعني وك هبون وتنبون تي هيا ما اف تشت قش افكر بخونا شهيدا ما افكر، حتى داويجي امي بشقرتيا يبكي ويبجي وقصدي بقرن. Û ji bona vê van şehîdê xwe.